حبيبن جي سڪ ۾، رنو ٿڙ سڪل آ حبيبن جي سڪ ۾. افسوس جو ٽيم جي قلت آ. مان هاڻي به دوستن کي ٻڌايو امام الانبياء سائين جن جمعي جو خطبو اها جنهن جاء تي مسجد نبوي مان الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي سڀني ڪلمي پڙهندڙن کي حرمين جي زيارت نصيب پر ادب سان ۽ احترام سان بي ادبي سان نه ادب سان احترام سان اها جيڪي مسجد نبوي جي جاء آهي حبيبن ڪريمن کي اها ڪجهه مفت ۾ ملي ڪجهه کجر جو باغ هو، امام الانبياء سائين جن اهو خريد ڪيو. خريد ڪرائي اهي کجون ڪپرائي انهي جاء تي مسجد نبويء جو بنياد رکيو. ڪجهه ٿڙ بيٺل ها، کجون مٿئون ڪڍجي ويون، ڪجهه ٿڙ بيٺل ها. ڪجهه انهن تي ڇڙين جي ڇت ڏئي ڪري سائين جن مسجد ۾ نماز شروع ڪري ڏني. جمعو اچي ويو، سائين جن هڪڙو جنهن جاء تي محراب هو، ان جي ڀڪ ۾ هڪڙو ٿڙ کجيء جو، اهو مٿئون ڪٽيل هو، هيٺ بيٺل هو. سائين جن ان ٿڙ کي ٽيڪ ڏئي، هو مولوي صاحب خطبو جمعي ڏينهن پڙهندا ته لٺ لٺ هوندي ته هٿ ۾ اهو ٽيڪ اها نشاني آهي. سنت. ائين ٿلهه تي ٽيڪ ڏئي ڪري سائين جن خطبو پڙهيو. ڪنهن صحابيء سواري عرض ڪيو ته يا رسول الله! مان ٿورڙو هي هي ڪاٺيء وارو ڪم ڪندو آهيان، جنهن کي اسان چوندا آهيون رکاڻڪو ڪم. سائين مان اهو ڪندو آهيان ڪم، جيڪڏهن اجازت ملي ته توهان جي لاء مان ڪرسي ڪو منبر ٺاهيان. سائين جن فرمايو ٺيڪ آهي. پوء اهو صحابي سوارو ويو، جهنگ مان ڪاٺيون ڪري ۽ ڪاٺين جي هڪڙي بهترين منبر ٺاهي. ان کي ڏاڪا رکيائين. منبر سائين جن جو آيا هاڻي جمعي تي ته ان منبر تي بيهي ڪري خطبو ڏيڻ شروع ڪيائون. خطبو جو ڏنو ته مسجد ۾ ننڍي ٻار جي روئڻ وانگر آواز آيو. هيئن ته صحابي ڏسن پيا ته ڪير ٿو، ڪنهن جو ٻار، ڪير ٻار وٺي آيو. هيئن ڏسن، اڃا جو ڏسن ته امام الانبياء سائين جن ان منبر تان لهي ڪري ان ٿڙ کجيء جي کي پيا هٿ لائن. انهيء سان پيا پيار ڪن. ائين روايت ۾ ايندو آهي ته ان ٿڙ مان آواز پيو اچي ته منهنجا سهڻا، مون کي تنهنجي جدائيء روئاريو. اڳئين جمعي تي تون مون سان ٽيڪ ڏني، اڄ مون کان جدا ٿي منبر تي بيٺين، تڏهن مان تنهنجي جدائي برداشت نه ڪئي. روئي پيو. سائين جن ان کي چيو، جيڪڏهن چوين ته دعا گهران ته الله توکي سائو ڪري وري ته مديني جا ماڻهو تنهنجون کارڪون کائن. جيڪڏهن تون چوين ته مان دعا گهران ته الله توکي مان محمد ڪريم سان جنت ۾ گڏ رهائي، پوء جنت جا پيا مزا ۽ کارڪون پيو هلن. تڏهن چيو، منهنجا سائين مان توهان سان گڏ رهڻ پسند ٿو ڪيان، پوء ئي دعا گهرو ته الله مون کي توهان سان جنت ۾ گڏ رهائي. پوء پوء سائين جن انهي ٿڙ کي ڪٽايو. هيٺئون ڪٽائي انهي جاء تي کڏو کوٽرايو. کڏو کوٽرائي انهي جاء تي ٿڙ کي دفن ڪيو. اڄ ڏينهن تي نشانن طور انهي انهي ان منبر جي ڀڪ ۾ هڪڙو ٿنڀو آ جنهن جي مٿي لکيل آ استوانه حنانه معنيٰ کجيء جي ٿڙ واري جاء اها آهي. مان الله کان دعا ٿو ڪيان ته الله تعاليٰ سڀني کي زيارت نصيب فرمائي. حبيبن جي سڪ ۾، حبيبن جي سڪ ۾، رنو ٿڙ سڪل آ، سچي ڳالهه آهي، سچو هي نقل آ، حبيبن جي سڪ ۾، حبيبن جي سڪ ۾. جدائي جنابن جي جهوريو آ ان کي وڌو جهوري ڀي ساهه کي چاهه ان جي انهيء کي محمد انهيء کي محمد جي لوري لڳل آ حبيبن جي سڪ ۾ رنو ٿڙ سڪل آ، سچي ڳالهه آهي، سچو هي نقل آ. حبيبن جي سڪ ۾، حبيبن جي سڪ ۾، رنو ٿڙ سڪل آ، سچي ڳالهه آهي، سچو هي نقل آ. حبيبن جي سڪ ۾، حبيبن جي سڪ ۾. محبت نبيء جي ۾ مستان ٿي ويو، انهيء جي ڪري آ پريشان ٿي ويو، رهيو روئيندو ڀي، رهيو روئيندو ڀي، هو ٻارن مثل آ حبيبن جي سڪ ۾، رنو ٿڙ سڪل آ، سچي ڳالهه آهي، سچو هي نقل آ. حبيبن جي سڪ ۾، حبيبن جي سڪ ۾، جدا ٿيو نه مون کان مديني جا سائين، جدا ٿيو نه مون کان مديني جا سائين، ڏيو ٽيڪ محبوب مون تي سدائين. جدائي نه برداشت ٿيندي اصل آ حبيبن جي سڪ ۾ رنو ٿڙ سڪل آ سچي ڳالهه آهي سچو هي نقل آ حبيبن جي سڪ ۾ حبيبن جي سڪ ۾. پيارن پرن پائي ڀاڪر پوٿڙ کي، پيارن پرن پائي ڀاڪر پوٿڙ کي، چيائون ته چپ ڪر تون ويندين جنت ۾، پو خاموش ٿي ويو، پو خاموش ٿي ويو ته ان ئي مهل آ حبيبن جي سڪ ۾ رنو ٿڙ سڪل آ، سچي ڳالهه آهي سچو هي نقل آ، حبيبن جي سڪ ۾، حبيبن جي سڪ ۾. محمد سچو آ، چئو صلي الله عليه وسلم. محمد سچو آ، سچن آ سڃاتو، محمد سچو آ، سچن آ سڃاتو، سچن جو بڻيو آهي جنت ۾ کاتو، محمد سچو آ، سچن آ سڃاتو، سچن جو بڻيو آهي جنت ۾ کاتو، سچن وٽ محمد، سچن وٽ محمد سڳورو مڃيل آ، حبيبن جي سڪ ۾ رنو ٿڙ سڪل آ، سچي ڳالهه آهي سچو هي نقل آ، حبيبن جي سڪ ۾، حبيبن جي سڪ ۾. غلام قادر عشق، غلام قادر عشق احمد جو رک تون، سڪل ٿڙ مان الرا سبق سهڻو سک تون، غلام قادر عشق احمد جو رک تون، سڪل ٿڙ مان الرا سبق سهڻو سک تون، محمد مٺو مير سڀ جي اڀليا، محمد مٺو مير سڀ جي اڀليا، حبيبن جي سڪ ۾ رنو ٿڙ سڪل آ، سچي ڳالهه آهي سچو هي نقل آ، حبيبن جي سڪ ۾، حبيبن جي سڪ ۾.